اچن دنيا ۾ هر ڪو در تنهنجي سوالي آ، ڀلي داتا سڏجن دنيا ۾ هر ڪو در تنهنجي سوالي آ، محبوب مديني جا سائين تو ڪئي سڀ جي لڄپالي آ. آذان ۽ ڪلمي قرآن اندر تنهنجو نام مٺو ٿو اچي هر هر. آذان ۽ ڪلمي قرآن اندر تنهنجو نام مٺو ٿو اچي هر هر. محبت سان نام ٻڌو جنهن به ان جي هر دم اک آلي آ. محبت سان نام ٻڌو جنهن به ان جي هر دم اک آلي آ. ڀلي داتا سڏجن دنيا ۾ هر ڪو در تنهنجي سوالي آ. محبوب مديني جا سائين تو ڪئي سڀ جي لڄپالي آ. جنهن کي به مديني ۾ ٿو سڏين ان کي ته خدا سان گڏي ٿو ڇڏين. جنهن کي به مديني ۾ ٿو سڏين ان کي ته خدا سان گڏي ٿو ڇڏين. ڪر نظر ڪرم پنهنجي مون تي، ڇاڪاڻ ته جهولي خالي آ. ڪر نظر ڪرم پنهنجي مون تي، ڇاڪاڻ ته جهولي خالي آ. ڀلي داتا سڏجن دنيا ۾ هر ڪو در تنهنجي سوالي آ. محبوب مديني جا سائين تو ڪئي سڀ جي لڄپالي آ. چئو سبحان الله. هڪ ڀيرو مدينو ڏيکار کڻي، پوءِ چوندس رب هت مار کڻي. هڪ ڀيرو مدينو ڏيکار کڻي، پوءِ چوندس رب هت مار کڻي. ڀري پاڻي پياريان ها جن کي، پيا چون فقير بخالي آ. ڀري پاڻي پياريان ها جن کي، پيا چون فقير بخالي آ. محبوب مديني جا سائين تو ڪئي سڀ جي لڄپالي آ. ڀلي داتا سڏجن دنيا ۾ هر ڪو در تنهنجي سوالي آ. سني چئو سبحان الله. تنهنجي مٺڙي صلات شفا آهي، ڏيندي ڪئي هزار نفع آهي. تنهنجي مٺڙي صلات شفا آهي، ڏيندي ڪئي هزار نفع آهي. جو خود نه پڙهي رهندو روڪي، هي درود انهيءَ لدنالي آ. جو خود نه پڙهي رهندو روڪي، هي درود انهيءَ لدنالي آ. محبوب مديني جا سائين تو ڪئي سڀ جي لڄپالي آ. ڀلي داتا سڏجن دنيا ۾ هر ڪو در تنهنجي سوالي آ. ڪرين بخش ڪيا تو آهين دل ۾، توکي ساريان. ٻيو ڪجهه نه کپي ٿو مشهوري کي، ڏي عشق اهو جو بلالي آ، ٻيو ڪجهه نه کپي ٿو مشهوري کي، ڏي عشق اهو جو بلالي آ، محبوب مديني جا سائين، تو ڪئي سڀ جي لڄپالي آ، ڀلي داتا سڏجن دنيا ۾، سڀ ڪو در تنهنجي سوالي آ. وسلم عليڪ يا حبيب الله. غريبان the سار لهڻ والا سائين، تيڏي سار لهڻ تون صدقي، مشرق مغرب ڪوئي دانهن ڪري، تيڏي دانهن سڻڻ تون صدقي، اپڻي شان خير ڏيوي، تيڏي خير ڏيوڻ تون صدقي، مسڪين دي عيب ڍڪي سڀ ساري، تيڏي عيب ڍڪڻ تون صدقي. ملي ڪري پڙها صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. احسان نه لاهي سگهندو ڪو محبوب مديني واري جو، احسان نه لاهي سگهندو ڪو محبوب مديني واري جو، اسان ڪنيڙن تي آ قرب گهڻو هن مٺڙي محمد پياري جو، اسان ڪنيڙن تي آ قرب گهڻو هن مٺڙي محمد پياري جو. هي رنج ڪو نه ڏنو اٿئي ڪو ڪنهن کي، عيب توڙي ڏٺئي عيبدارن ۾، هي رنج ڪو نه ڏنو اٿئي ڪو ڪنهن کي، عيب توڙي ڏٺئي عيبدارن ۾، پوءِ ٻنهي اسان سان ياري جو، پوءِ ٻنهي اسان سان ياري جو، محبوب مديني واري جو، اسان ڪنيڙن تي آ قرب گهڻو هن مٺڙي محمد پياري جو. هي ڪندو ڪرم اچي هيءُ قبر اندر، ۽ حشر جو وارث وير آهي. هي ڪندو ڪرم اچي هيءُ قبر اندر، ۽ حشر جو وارث وير آهي. آهي آسرو هڪ ئي. اڳنيڻن تي آ قرب گهڻو، هن مٺڙي محمد پياري جو. هي خود پاڻ خدا به پيو ٿو پڙهي ۽ انس ملائڪ کي به چوي، صلوات سان رستو چاري جو، صلوات سان رستو چاري جو، محبوب مديني واري جو. اسان ڪنيڙن تي آ قرب گهڻو، هن مٺڙي محمد پياري جو. هگريل شهر ۾ حزب چوي، جڏهن به مڳيء ڏي موت اچي، هج ڪلمو زبان تي بلاري جو، هج ڪلمو زبان تي بلاري جو، محبوب مديني واري جو. اسان ڪنيڙن تي آ قرب گهڻو، هن مٺڙي محمد پياري جو. منهنجا سائين، هن جلسي کي سجائڻ وارا ڪجهه مختصر نالا کڻون ٿا. فقير محمد مٺل قادري ڏاڏي جو، سبحان الله، جيڪو تنظيم القادريه هن ڳوٺ جو صدر آهي، ۽ غلام حسين قادري، شهزادو فقير قادري، علي شير قادري، فقير علي حسن ملڪ قادري، محبوب فقير ميراڻي، علي اصغر ملڪ، فقير عبدالعزيز ميراڻي ۽ فقير حاجي الاهي بخش قادري فقير ۽ محمد صديق ملڪ قادري ۽ الله ڏيوايو قادري، عاشق علي ملڪ ۽ مولوي فيض محمد ملڪ صاحب، انهن هن پروگرام کي سجايو آهي ۽ انهن جن سان انهن سان جنهن جنهن به تعاون ڪيو، الله تبارڪ و تعالي انهن کي شاد و آباد رکي. هاڻي بنا ڪنهن دير جي سائين جن جو خطاب ٿيندو. خطاب کان اڳ ۾ زوردار نعرو هجي تاڪه خبر پوي توهان سجاڳ آهيو ڪي توهان سست آهيو. منهنجا سائين، نعرو تڪبير چوي ته هڪ هٿ مٿي، نعري رسالت سان ٻئي هٿ مٿي، ۽ نعرو لڳي ته شيطان ڀڄي ۽ هي ڳوٺ پيو وڄي. ڏاڏي چيو، نعره تڪبير، نعره رسالت، نعره خلافت، نعره حيدري، نعره پير. حضرت علامه مولانا حافظ علي اڪبر قاسمي صاحب ۽ 22 جنوري بروز آچر ميرپور شهر جي اندر نوراني روحاني برسات آ، جنهن ۾ خصوصي خطاب ۽ خصوصي سائين جن جي زيارت پير طريقت، راهبر شريعت، ولي ابن ولي ۽ اولاد علي حضرت قبلا سائين غلام حسين شاهه بادشاهه ڏاڏي جو، سبحان الله، سائين جن جو نوراني خطاب ٿيندو. توهان سڀني کي اها دعوت ڏجي، دل سان انهي پروگرام ۾ ضرور شريڪ ٿيندا. ۽ 11 مارچ تي انشاء الله جيئن جيئن ربيع الاول جو مهينو اچي ٿو، ايئن ميلاد عام ٿيندا ٿا وڃن. 11 مارچ تي اباڙي شهر جي اندر مولانا غلام محي الدين جي مدرسي ۾ مفتي عبدالرحيم سڪندري ڏاڏي جو، سبحان الله، انهي تاريخ کي به ضرور ياد ڪندا. زير صدارت، زير نگراني پير طريقت، راهبر شريعت، چشم و چراغ قادريت. حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. ان هذا لهو القصص الحق وما من اله الا الله وان الله لهو العزيز الحكيم. فإن تولوا فإن الله عليم بالمفسدين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والذاكرين والمطمئنين والموقنين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم. بندے پروردگار امت احمد نبی، دوست دار چار یار متاب اولاد علی، مذہب حنفی دار ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ حضرت بھٹائی صاحب رحمت اللہ تعالی علیہ جی ذات بابرکات ارشاد تو فرمائے تے اللہ اوہے آن تنے اساں کے او نہیں، دکھیا ڈینہہ نہ گزرے تکیندے تنکان، جن سارو ہر ہاڑ سے والی کر ویجھڑا۔ اے مظہر نور خدا بلغ العلا بکمالہ، مولا علی مشکل کشا کشف الدجا بجمالہ، حسنین جان فاطمہ حسنت جمیل خصالی، یعنی محمد مصطفیٰ صلو علیہ وآلہ۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا حبیب اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ نہایت واجب الاحترام اہل سنت والجماعت جا علماء کرام، حفاظ کرام، نعت خان حضرات و برادران اسلام، اللہ تبارک و تعالی جل شانہ و عمن والہ جے مقدس کلام مجید ما آیت سڳوري تلاوت ڪئي آهي۔ ان آیت مبارڪ جو ترجمو ڪندس، ان آیت مبارڪ جو شان نزول اوهان پياريءَ جماعت کي ٻڌائي توهان پياريءَ جماعت کان دعا پننداسين۔ الله رب العالمين توهان جو اچڻ ويهڻ ٻڌڻ قبول فرمائيندو ۽ انهيءَ جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائيندو۔ هاڻي نالا مان ڪنهن جا ڪونه ٿو کڻان، جيڪي مٿي معزز مهمان سڄيءَ جماعت جا ويٺل آهن، اڳواڻ پنهنجا توهان جا ڄاتل ۽ سڃاتل آهن، تنهن جي ڪري اهي 5 منٽ به مان کي ڇڏيو ته مان بسم الله ڪري تقرير شروع ڪيان جو ٽائيم مختصر آهي، سياري جو سج آ، ظهر جي نماز به پڙهون، وري مان کي لاڙڪاڻي ڏس موٽڻو آ، سو مهرباني ڪجو تنگ دل ڪري نه ويهجو، فراخ دليء سان ويهجو، جهوليون جهلي ويهجو، جاتي الله ۽ الله جي رسول جو ذڪر خير هلندو آ، اتي رب جي رحمت جي برسات وسندي آ، پوء جيڪو قطرو نصيب ٿي پوي ته پوء انهيء جي بها ته مان نه ٿو ڏسي سگهان، الائي ڇاهي. الله جي ذات بابرڪات فرمايو ته فقل تعالوا ندع ابناءنا وابناءڪم ونساءنا ونساءڪم وانفسنا وانفسڪم ثم نبتهل فنجعل لعنة الله على الڪاذبين. الله رب العالمين جي ذات بابرڪات پنهنجي حبيب کي فرمائي ته اي محبوب! ڪيڏو شان آ اسان جي نبي سائينء جو، جو رب العالمين ٿو سڏ ڪري فرمائيس. وڏي شان وارو نه. الله سڏ ڪريس ته اي محبوب! ۽ ملا ڪو سڏ ڪري چويس ته اي مان جهڙا، پوء جيڪا سزا ملندئي سي راڄ ڏسندئي. الله رب العالمين جي ذات بابرڪات فرمايس ته اي منهنجا محبوب حسن حسين جا نانا، خاتون جنت جا بابا، جيڪو توسان عيسيٰ عليه السلام جي باري ۾ دليل بازي ڪري، هن کان پوء جو توکي علم اچي ويو ته تون انهن کي فرماء ته اچو اسان سڏيون پنهنجا پٽ ۽ توهان جا پٽ، پنهنجون عورتون ۽ توهان جون عورتون، پنهنجا ساهه ۽ توهان جا ساهه، پوء مباهلو ڪريون، پوء الله جي لعنت وجهون ڪوڙن تي، بيشڪ اهو ئي سچو بيان آهي. ۽ الله کان سوا ڪو معبود ناهي. ۽ بيشڪ الله ئي غالب آهي حڪمت وارو. پوء جيڪڏهن منهن ڦيرين ته الله فسادين کي سڃاڻي ٿو. هي آيت مبارڪ جو ترجمو هو جيڪو توهان پياريء جماعت کي ٻڌايم. اسان غلط ترجمو قرآن جو سني مري پوي نه ڪندو. ٻيا ڪيترائي جيڪي مسلمانيء جي دعويٰ ڪن ٿا اهي صحيح ترجمو قرآن پاڪ جو نه ٿا ڪن، انهن کي قرآن ئي پڄندو. جيڪي قرآن کي نه ٿا بخشين سي توکي ڇا بخشيندا؟ جيڪي الله کي جي ڪلام پاڪ کي پنهنجي الوهيت ڏيکارڻ جي لاء قرآن جا ترجما ٿا مٽائن پيا. ڏند چڪ ته هتي به ڏبا، ڇڏ پوء هڪ ٻئي کي نه. پر رڳو قيامت جو سج اڀرڻ تي رڳو قهاريء جي قيامت جي ڪورٽ لڳي. هيڏانهن رب جي عدالت جي جيڏي مهل ڪرسي پوندي ۽ ان محمدًا صلّي الله عليه وسلّم يجلس علي الڪرسي الربّ بين يدي الربّ. جڏهن الله رب العالمين پنهنجي ڪرسيء سان گڏ مديني واري جي ڪرسي رکرائي ۽ سڏ ڪري ڪرسيء تي ويهاريائينس، اکيون توهان جون اتي کلنديون. پوء انهيء. اوڏيء مهل اسان تنهنجي ڪنڌ کان وٺي ڪري اوڏهين ٻوٿ ڪرائينداسين ته هوڏي ڏس اهو تو جهڙو آهي جيڪو الله سان گڏ ڪرسيء تي ويٺو آهي. نه ٿا ڳالهايو، وڏا قرآني ته توهان آهيو. پوء ڳالهايو ڇو نه ٿا؟ سڌو ئي توهان کي ڪرڻو آهي. ناهي انهن سان اسان جو ڪو واسطو ڪو ڪم. ڏند ٽيڙي ۽ ٿو چوي ته مولوي صاحب ڇا ڪيون؟ مٽيون هن، مائٽيون هن، سڱا بنديون هن، نياڻيون هن، سياڻيون هن، ڏنل هن، ورتل هن، زماني سان اٿڻو به آ، ويهڻو به آ، زماني سان منهن به ڏيڻو آ، پوڙهي زماني سان وڃي منهن ڏي يا محمد سان منهن ڏي نه. جن مديني ڏي منهن ڪيو، انهن انهن دشمنن سان قطعي تعلقات ڪري ڇڏيا. ڇو ته ڏک پنهنجي جو ٿيندو آ، پرائي جو نه ٿيندو آ. ڳالهايو ڇو نه ٿا؟ گلاب جهڙا منهن ڪري ويهو، جي ٽيڙا سيڙا ۽ ڪنڌ لاڙي ويهندو، ڪو فرق نه ايندو. پنهنجي جو ڏک ٿيندو آ، پرائي جو نه ٿيندو آ. هندوء سان نه ٿا ڳالهايون، يهوديء نصرانيء سان نه ٿا ڳالهايون. ٺيڪ آ، بس انهن جو پنهنجو مذهب آ، اسان جو پنهنجو مذهب آ. نه اسان کي ڇيڙين ٿا، نه اسان ئي انهن کي ڇيڙيون ٿا. توهان جڏهن هنن غيرتمند سنين کي ڇيڙيو ٿا ته پوء ايڪشن جو ري ايڪشن ضرور ٿيندو. هي جيڪو مان ڳالهايان ٿو، توهان جي دل تنگ ته نه ٿي ٿئي نه انهيء تي؟ پنهنجي زماني جي گهرو مسئلن تي به وڙهاند ڪندو آهيان يا نه؟ لڳائي قرآن مٿي تي. پنهنجي گهرو معاملي تي، دوستن جي معاملي تي به وڙهاند ڪندو آهيان يا نه ڪندو آهيان؟ جائداد تي، پلاٽ تي، زمين تي، ڪنهن ٿوريء گهڻيء ڳالهه تي، ننڍڙي ٻار کي ڪو چٻاڙ ٿو هڻي، بد ڪليشن ٿو هڻيس، پر جي گهر جي ڪتي کي ڪو ڌڪ ٿو هڻئي ته سڄو اوڙو پاڙو ٿو مٿي تي ڪري. اڙي جي مسلمان ٿو سڏائي ته جهيڙو ته نبيء جي شان تي آ. نعرہ تڪبير، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حيدري، نعرہ پير. اهو آيت مبارڪ جو ترجمو توهان ٻڌو نه؟ هاڻي انهي آيت مبارڪ جو شان نزول ٻڌو. نبي سائين جي دربار ۾ نجران جي شهر جا عيسائي آيا. اچي محبوبن ڪريمن کي عرض ڪيائون ته سائين اسان هڪڙو سوالڙو کڻي آيا آهيون، مهرباني فرمايو انهي جي جواب جي عنايت ٿئي. رسولن جي سردار فرمايو ته سوال ڪيو. چيائين ته سوال اهو آ ته صرف رڳو اسان کي اهو ٻڌايو ته اسان جي نبي عيسيٰ عليه السلام ۾ توهان جو ڪهڙو اعتقاد آ، ڪهڙو عقيدو آ؟ رحمت واري رسول فرماين ته عيسيٰ عليه السلام الله جو ٻانهو آ، الله سائين نبي ڪري موڪليس، انجيل ڪتاب مٿان نازل ڪيائينس، چند معجزا ڏئي ڪري دنيا جي تختي تي موڪليائينس، پنهنجي قدرت ڪامله جو پاور خدا ڏيکاريو ته مان ايڏي به پاور وارو آهيان جي بغير پيء جي پٽ پيدا ڪيان ته ڪري سگهان ٿو. عيسائين چيو ته نه سائين. اسان جو پنهنجي نبيء ۾ عقيدو آ ته يا ته الله جو پٽ آ يا اصلي الله آ. ڳالهايو. سائين پريشان ٿيا. ڪيڏي بي ادبي ٿا ڪن گستاخي. الله رب العالمين قرآن نازل فرمايو ته لقد ڪفر الذين قالوا ان الله هو المسيح ابن مريم. محبوبا محبوبا انهن اها ڳالهه چئي آهي، انهن اها ڳالهه چئي آهي، اهي. چوندا آهن ته عيسيٰ پٽ مريم جو الله آ. لقد ڪفر الذين قالوا ان الله هو المسيح ابن مريم. ڳالهڙي وڻيو ٿي؟ انهن اها ڳالهه محبوب چئي آ جو اهي چوندا آهن ته عيسيٰ پٽ مريم جو خدا آهي. هڪڙي ڳالهه چوڻ جهڙي آهي ته اها ٻڌي ڇڏجو. نبيء سائينء هڪڙي دفعي عليء کي فرمايو، روايت خود مولا علي پاڻ ڪئي آهي. عن علي رضي الله تعالي عنه قال قال رسول الله صلي الله عليه وسلم فيڪ مثل من عيسيٰ عليه السلام. شير خدا روايت ٿو ڪري ته منهنجي سهڻي رسول فرمايو ته اي علي! يار تنهنجو مثال به عيسيٰ عليه السلام وارو آ. سبحان الله. شير خدا ٿو فرمائي ته مان عرض ڪيم سائينء کي ته سائين ڪيئن؟ پاڻ فرمايائون ته ابغضته اليهود حتي بهتوا امه واحبته النصاري حتي نزلوا في المنزلة التي ليس بها. يهودين عيسيٰ عليه السلام سان دشمنو رکيو، ايتري قدر جو انهيء جي پاڪ دامن ماء تي بهتان هنيائون، الزام هنيائون ۽ عيسائين عيسيٰ عليه السلام سان محبت رکي، پر ايتري محبت ڪئي جو انهيء محبت ۾ اچي ڪري انهيء منزل تي عيسيٰ عليه السلام کي پهچايائون، جيڪا انهيء جي نه هئي. معنيٰ خدا جو پٽ چيائونس يا خدا خود چيائونس. ماشاء الله چڱا چڱا ماڻهو ڪي ته آهن جيڪي اسان جي تقرير ٻڌن ٿا. ڀلا جيڪڏهن پوک آهي ته انهيء ۾ ڪٽرو سٽو به ٿيندو آهي يا ڪو داڻو سٺو هوندو آهي ته ڪو گهٽ به هوندو آهي، انهيء جي پرواهه پاڻ کي ناهي ڪرڻي. حضرت مولانا عبدالغفور حسينيء جهڙا ويٺا آهن. منهنجو دوست مهربان حضرت مولانا غلام محي الدين جهڙا عالم ويٺا آهن، سائين فضل ڪريم جهڙا اهل دل ويٺا آهن، حضرت سائين مير حسان الحيدريء جهڙا سمجهدار سپورنج دانشور ويٺا آهن. باقي ڀت کورڻ جو ڪجهه ٽائيمڙو وٺ پو دير سان کارائينداسين. ڳالهايو الله خوش رکندو. هي ڳالهيون به ڪم جون ڪو ائين ناهن، ائين ناهن، هي ڪم واريون ڳالهيون آهن. جيڪڏهن اسان جو سنت جماعت وارو رڳو ڳالهيون ٻڌي ۽ پنهنجي دل جي اندر غيرت پنهنجي مسلڪ جي پيدا ڪيائين، جي رات جو شهنشاهه بغداد جي جنت جي ٽڪيٽ ۽ بشارت نبيء جي طرف ڏانهن نه ڏئي وڃئي ته اسان دستگير جي ياري نه ڪنداسين. نبيء سائينء جي شهر علم جو دروازو آ علي سمجهي ويو بس نبيء جو اهو فرمائڻ ثم قال هاڻي عليء فرمايو ٿورو هٿ مٿي کڻي ڪري سبحان الله جو ته ڏسان رضي الله تعالي عنه حسن حسين جي بابي فرمايو ته يهلڪ في رجلان محب مفرط بما ليس في ومبغض يحمله. شنعني علي ان يبعثني. علي سائين فرمايو ته منهنجي معاملي ۾ به ٻن قسمن جا ماڻهو مرندا، هلاڪ ٿيندا. او جو مٿينء حديث ۾ غيب دان نبيء فرمايو عليء کي ته تنهنجو مثال به عيسيٰ عليه السلام وارو آ جو يهودن دشمنو ڪيس ايتري قدر جو هن جي ماء تي بهتان هنيو. عيسائين محبت ڪري اهڙيء منزل تي پهچايس جيڪا عيسيٰ عليه السلام جي نه هئي. خدا پيا چونس، تجاوز ڪري ويا، حد ٽپي ويا، لانگها لنگهي ويا، لانگهي ۾ ٿا تقرير ڪيون. واه واه. علي سائينء به فرمايو ته منهنجي معاملي ۾ به ٻن قسمن جا ماڻهو هلاڪ ٿيندا. عليء کي عرض ڪيائون ته سائين ڪهڙا؟ پاڻ فرمايائون ته محب مفرط بما ليس في، هڪڙو اهو ٽولو جيڪو محبت ڪندو پر محبت ۾ وڌي ويندو، تجاوز ڪري ويندو، منهنجي لاء اهڙا اهڙا محبت ۾ لفظ استعمال ڪندو جيڪي مان عليء کي نه سونهندا، يا ته خدا چوندا يا نبوت کان ولايت جو جهنڊو مٿي ٽپائيندا، امامت کي مٿي سمجهندا، ائين به لفظ چئي ويهندا ته علي نه اچي ها ته خود محمد نه اچي ها. اهڙا اهڙا ڪلما منهنجي شان ۾ استعمال ڪندا، جيڪي منهنجي اهي شان وارا ناهن، اهي به محبت ۾ جيڪي وڌي تجاوز ڪري ويندا، حد کان ٽپي ويندا، لانگها لنگهي ويندا، اهي به هلاڪ ٿي ويندا، ومبغض يحمله شنعني علي ان يبعثني، ٻيو اهو ٽولو جيڪو مون سان ساڙ ڪندو، مان تي ڪوڙ هڻندو، اهو به ٽولو هلاڪ ٿي ويندو. قال ليحبني اقوام حتي يدخلوا النار في حبي ويبغضني اقوام حتي يدخلوا النار في بغضي. سبحان الله. مولا علي شير خدا فرمايو ته ڪي ماڻهو مون سان محبت ڪندا، محبت جي ڪري جهنم ۾ ويندا. نٿا ڳالهائن، مرو ته اکا مرو، اسان ته پنهنجو عقيدو بيان ڪنداسين، باقي ها جيڪڏهن غلط ڳالهه هجي ته ڇوٽ ڪري ڏيو. قرآن تي مان پنهنجو خون معاف ٿو ڪيانو، لکي ٿو ڏيانو، باقي ائين توکي ڪيئن ڇڏينداسين؟ باقي هاڻي دستگير جا مريد جي دنيا تان مري وڃن، ختم ٿي وڃن، پوء هي ملڪ تون جيئن وڻئي تيئن پيو چئو، باقي ائين واچون چيرينداسون. هي دستگير. علي سائينء فرمايو، ڪي ماڻهو اهڙا هوندا جيڪي مون سان محبت ته ڪندا پر منهنجي محبت جي ڪري جهنم ۾ ويندا. جيئن الله سائين قرآن ۾ فرمايو ته يضل به ڪثيرا و يهدي به ڪثيرا، گهڻا اهو قرآن پڙهي گمراهه ٿي ويندا، گهڻا اهو قرآن پڙهي هدايت وارا ٿيندا. مڃي ٿو ڳالهه کي يا نه؟ ها؟ پڙهي قرآن ٿئي گمراهه ته ڪا ته ڳالهه آهي نه. الله سائين ٿو پاڻ قرآن ۾ چوي، ملا رڳو ڀت تي نه مر، هي به ڳالهيون پڙهو. يار پڙهي قرآن ۽ ٿي وڃي گمراهه، ڳالهه ڇا آهي؟ اهو گمراهه انهيء جي ڪري ٿيندو جو قرآن جي معنيٰ تبديل ڪندو، مٽائيندو. قرآن شريف کي پڙهندو پر سمجهندو نه، بتن واريون آيتون ولين تي هڻندو. ادا هاڻي ڳالهه ٻڌ، مان آيان ڳالهائڻ تي هريل، جي ڳالهائيندؤ ته واعظ اٿو نه ته سلام عليڪم. هاڻي پڙهي قرآن ۽ ٿئي گمراهه. ڳالهايو ته سهي، ڪا عقل ۾ ڳالهه اچئي ٿي؟ ۽ النظر الي وجه المصحف عبادت، قرآن کي ڏسڻ ئي عبادت آ. قرآن کي ڏسڻ ئي عبادت آ. پر خدا ٿو قرآن ۾ فرمائي ته جيئن قرآن کي پڙهي گهڻا گمراهه بڻجي ويندا. سائين تو سچ فرمايو. ڇو نه گمراهه بڻبا؟ ڀلي رات ڏينهن قرآن پڙهن پر جي قرآن کي صحيح استعمال نه ڪندا ته گمراهه ٿيندا. رب فرمايو ته گهڻا اهو قرآن پڙهي هدايت وارا بڻجي ويندا. اهي هدايت وارا اهي جوان بڻبا جيڪي عشق سان قرآن پڙهندا، عشق سان انهي کي سمجهندا. پوء قرآن تي جن عمل ڪيو، قرآن کي پڙهيو، جن سمجهيو، اهي قلندر به ٿيا ته ڀٽائي به ٿيا ته پيرن جا پير دستگير محبوب سبحاني به ٿيا. نعره تڪبير، نعره رسالت، نعره خلافت، نعره حيدري، ٿئي دستگير. هاڻي ته ڳالهه سمجهه ۾ اچيو ٿي نه؟ علي سائينء فرمايو ته ڪي ماڻهو مون سان محبت ڪندا، منهنجي محبت جي ڪري جهنم ۾ ويندا. چئبو ته شريعت جي حد ٽپي ويندا. انڌي آ نه محبت. بس ۽ ويبغضني اقوام حتي يدخل النار في بغضي ڪي ماڻهو مان علي سان بغض رکندا منهنجي بغض جي ڪري جهنم ۾ ويندا. لڪو ڇپو نه ٻئي ٽولا توهان جي اکين جي آڏو گهمندا ٿا وتن انڌا آهيو ڇا نه ٿا سڃاڻو. نعره تڪبير، نعره رسالت، نعره خلافت، نعره حيدري، بي دستگير، بي دستگير. اهي ٻئي ٽولا توهان جي اکين جي سامهون آهن، جيڪي محبت جي انڌ ۾ هليا ويا، عليء کي مٿي ڪري ويا، مري ويا، هلاڪ ٿي ويا، جهنم جي تري ۾ وڃي پيا. هڪڙي اها آهن جيڪي عليء جو نالو کڻ ته انهن جو ٻوٿ ڦري وڃي، مشڪل ڪشا چئو ته ائين ڌڪ هڻي وجهي رت جو ڦڙو نڪرين. اڙي ٻئي ٽولا تنهنجي اکين جي آڏو هن، انهن کي سڃاڻ. حيدر ڪرار انهن جي لاء فيصلو ڏئي ڇڏيو ته محبت ۾ وڌندڙ جهنمي آ، مون سان دشمنو رکندڙ جهنمي آ. باقي جيڪو جنتي ٽولو آ اهو هي عيدگاهه ۾ ويٺو. هي دستگير. اهو هي ٽولو آ. سبحان الله. سبحان الله. عليء کي ٿو الله چوي. الله شادي ڪندو آ، هو ته لم يلد آ ولم يولد آ، نه ڪنهن کي ڄڻيو اٿئي نه ڪنهن مان ڄائو آ. جنهن قرآن جو انڪار ڪيو سو ڪافر ٿي ويو. عليء فاطمه سان شادي ڪئي آ، حسن حسين پٽ اٿس، نبيء جو داماد آ. نبيء جو نوازيل آ، وڏي مان ۽ مرتبي جي فائز آ. انهيء ۾ ته ڪو شڪ ڪونهي، پر ائين انڌي محبت نه ڪر جيڪا جنت جي بجاء جهنم ۾ وجهئي. خود مولا علي شير خدا جو فرمان آ، پنهنجن کان پڇ وڃي. شاباس. انهن اها ڳالهه چئي آ محبوب، ۽ اهي چوندا آهن ته عيسيٰ پٽ مريم جو خدا آهي. هاڻي تون چوين ته ان مثل عيسيٰ عند الله ڪمثل آدم خلقه من تراب. قرآن آ. بيشڪ عيسيٰ عليه السلام به آدم عليه السلام وانگر ٻانهو آ، انسان ئي آ، هو جيڪو مٽيء مان بڻيو هو. نبي سائين انهن کي قرآن جا سبق ڏنا، تعليم ڏني، جواب ڏنا، مگر هي ضد تي اٽل بيٺا آهن. رب العالمين جي ذات بابرڪات وري هيء آيت نازل ڪري موڪليس، اي محبوب! جيڪو توسان عيسيٰ جي باري ۾ دليل بازي ڪري، هن کان پوء جو توکي علم اچي ويو ته انهن کي فرماء، هاڻي مان جواب توهان کي ڏنا، مڃو نه ٿا، مناظري ۾ ڳالهه ٽٽي نه ٿي، نه ٿي ٽٽي ته پوء هاڻي اٿو مقابلو، مباهلو، جيڪڏهن توهان پنهنجي دعويٰ ۾ سچا آهيو، اچو ته سڏيون توهان جا پٽ ۽ پنهنجا پٽ، پنهنجون عورتون ۽ توهان جون عورتون، پنهنجا ساهه ۽ توهان جا ساهه، پوء هڪڙي ميدان جي اندر ٻئي ٽولا دوبدو ٿا ٿيون، توهان مان کي بد دعا ڪيو، مان توهان کي بد دعا ڪيان، پوء جيڪو ٽولو حق تي هوندو، خدا انهيء کي آباد ڪندو، جيڪو ناحق تي باطل تي نڪري، انهيء جي مٿو الله جي ڦٽڪار ڪيون. سبحان الله سبحان الله سبحان الله. اچو جيڪڏهن دعويٰ ۾ سچ آهيو. ٿڌا ساهه پيا ڀرن. هڪ ٻئي ڏي ڏسڻ لڳا. ڇا ڪيون؟ ڳالهه ان ۾ ته ماريون به ڇا؟ ٺيڪ آ جيڪڏهن مناظري ۾ نٿا مڃون ته هاڻي مباهلي جي دعوت ٿو ڏئي. پوء هر هڪ ٽولي ۾ سپورنج ماڻهو سمجهدار ٿڌيء طبيعت جا به ٿيندا آهن، هر هڪ ٽولي ۾ گهڻا ٽرو طبيعت جا به ٿيندا آهن. هاڻي نه ٿا ڳالهائن، مان هنن کي ڪيان ڇا؟ ائين آهي نه؟ سنت جماعت وارن کي قرآن ميڙ ڪندس ته ٽرو طبيعت نه ڌارجو، بردبار ٿيو، پنهنجي مسلڪ جي خدمت ڪيو. هي حسيني، هي قاسمي، هي قادري، هي نقشبندي، هي سڪندري، هي ڪرمي، هي طاهري، هي غفاري، هي عطاري، پر آهيان ته سڀ سني ۽ قرآني. سبحان الله. ڳالهايو نه دانه باقي جي نانيء ويڙهو ڪري ويهندو ڀيڻا قرآن پڄندو تڏهن ته پوئتي پيا آهيو. اي ته مڙئي مرشدن ڪاملن جو صدقو اٿو جو بچا ٿا اچون پيا نه ته اهڙا توهان جي ڪڍ پگهر ڇڏيل اٿو رڙڪي کائي وڃنو. پيرن پنهنجن جي لک دفعا عزت ڪيو. مان پاڻ پيرن وارو آهيان، ڪو بي مرشدو ٿورئي آهيان. باقي جي سڀ ڪجهه تنهنجو پير آ ته ٻيو بس ملڪ هوندا آهيان. پوء چئبو ته توهان ڇتا ٿيا آهيو ني، ڪل ڦري اٿو ني. سبحان الله. سو ائين نه ڪيو، واعدو ڪيو نه، ڇو ته مان به ته سڄيء سنڌ ۾ هلڻ وارو آهيان. جنهن ڳوٺ ۾ ٿو وڃان ته تاجن وارا به ڏسان ٿو، سهڻي سيد قمبر واري جا پٽڪا به ڏسان ٿو، سائين عاشق علي شاهه صاحب جا مريد به ڏسان ٿو، ڀرچونڊي جا جوان به اکين ڳاڙهين وارا ڏسان ٿو، پير سائين سردار جا پوسڪين پٽڪن وارا به ڏسان ٿو، طاهري به ڏسان ٿو، پر پوء هٿ ادب جا ٻڌي عرض ڪندا آهن ته پاڻ سان ڀائيچارو محبت ڪجو، جيڪڏهن اصلي صفا پنهنجو الڳ الڳ ٿيندؤ ته پوء دشمن چڙهي ويندؤ. باقي اسان کي به آهي ته جيڪا جي گهرايو ٿا ته ڪاپاريون قرآن تي ڌڪ اهڙو هڻنداسون جو 12 مهينا نه ڇڪي ته پوء اسان جو ايڪسيڊنٽ ئي نه ٿس. هي مدرسن ۾ پڙهيا آهن ڏهه ڏهه سال، باقي اسان مدرسن کان ٻاهر پڙهي آيا آهيون جو مشرڪ ٿي وياسين. دهليء جا ٺڳ. ۽ نمبر به 420 اٿو. اهڙي خيال اٿو؟ اچو. سبحان الله. اچو جيڪڏهن پنهنجي دعويٰ ۾ سچا آهيو. بس جيڪي هنن ۾ ٽرو طبيعت جا حڪيم ها بس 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 پوء ٺيڪ آ بس مباهلو ڪنداسونس نه. ٻئي وري تون چوينس ته خيال ڪري ڳالهاء خبر اٿي ته مباهلو ڪرين ڪنهن سان ٿو اهو چنڊ جي چيرڻ وارو آ. اڙي آهستي ڳالهاء، ٿڌو ٿي ڳالهاء، سوچي سمجهي مقابلو رکبو. هي اها هستي آ جنهن رڳو هيء آڱر هيئن کنئي ته ويل سج ٽيپهريء تي آيو، خبر ڪانهئي، انڌا، انڌا. سبحان الله. وري جيڪي اهي ٿڌا ٿي وڃن، مولوي ها، پادري ها، گرجن کي آباد ڪرڻ وارا ها، عبادت تي به ناز ٿيندو وا، تو وسان مسلمانن وانگر ڪونه ها ته الله جا گهر مسجديون برباد ڪري مئخانا وڃي آباد ڪياسين، پنهنجي بنگلن ۾ ڏهه ڏهه نوڪر رکياسين، مسجد ۾ ڪو مهريء ڏيڻ وارو ڪونهي. سبحان الله. هي صرف تنهنجو تنهنجي يا رسول الله جي چوڻ ۾ اهو بچاء لڳو پيو ٿي نه ته تون مارڻ جهڙو آ. تون جيڪو نه ربيع الاول ۾ جيڪو نبيء جي ميلاد جو ديڳڙو ٿو رڳو لاهين. اسان هٿيار کڻي ڦٽا ٿا ڪيون. هن سان ڪير جهيڙو ڪندو؟ هي ته محبوب جو عاشق آ. اسان هٿيار تڏهن ٿا ڦٽا ڪيون. وري جي اڃا اک ٿا ڏيکارين ۽ مديني ڏي منهن ڪريون يا رسول الله ٿو پڪارين ته اسان پيرن تي ڪري ٿا پئون ته هي مالڪيء وارو آ. پيري طريقت رهبر شريعت سيد ٻڍل شاهه بادشاهه کي ۽ سائين ماهو شاهه کي هٿ ٻڌي گذارش آهي ته اسٽيج تي اچن مٿي. سيد اهيو ته پوء اچو مهرباني ڪيو سائين مان ته ڪونه ٿو سڃاڻان سائين توهان کي. اسان جي مرشدن ڪريمن جو اهو اصل کان وٺي ڪري درس ڏنل اٿو. الا پاڻ وقت جا غوث ها سردار مشورن وارا سائين پر جيڏي مهل اسٽيج تي ايندا ها ته اڳ ۾ اعلان ڪرائيندا ها ته جلسي ۾ ڪو سيد عالم حافظ قرآن هجي مٿي اسٽيج تي اچي. سبحان الله. هي سبق اسان جي سائين جا آهن. سبحان الله. پوء اهي الله وارن جا سبق هلندا ايندا آهن قيامت تائين هلندا ايندا هلندا ايندا. ڪهڙو سهڻو درس ڏنل آ. توهان جيڪا به هتي جماعت ويٺا آهيو ڀلي ڪو سو سال جي عمر جو هجي ته اهي اسان جي سردار مشورن واري سائين جو ڪردار هو يا ڪنهن ٻئي جو. سبحان الله واقعي سائين واقعي سبحان الله. تيستائين تقرير نه فرمائيندا ها. پاڻ هڪڙي دفعي دعوت تي ويا، مولوي عبدالغفور تنهنجي ڪري ٿو ڳالهه ٻڌايان، نڪري پئي آ ڳالهه. جلسو جيڏي مهل پاڻ پڙهي آيا ته هڪڙو مخصوص ڪمرو هيو جنهن ۾ سائين بادشاهن مشورن واري سردار جو بسترو لڳل هو. پاڻ اتي اچي آرامي ٿيا. پنج منٽ مريد اتي اڃا در تي ئي بيٺا ها ته پاڻ اٿيا. پاڻ اٿيا، بيهي رهيا. مريد حيران ٿي ويا. عرض ڪيو، قبلا توهان تشريف رکو. پاڻ فرمايو ته نه مان نه ويهندس. سائين ڪا ڳالهه ڪو سبب؟ پاڻ ٿڌو ساهه ڀريو. پاڻ فرمائين ته ٻاهر وڃو ڏسو ڪاٿي ڪو سيد هيٺ سمهيو پيو اٿو. انهيء کي وٺي اچو اٿاري اچوس. جماعت سڳوري ڀڳي مسجد ۾ مدرسي ڏي اوطاق ڏي. بابا تون ڪير آ تون ڪير آ. جماعت ته جلسي اختتام پذير ٿيو ته هلي وئي. سائين اسان جيڪا به جماعت هتڙي آهي ڪوئي به سيد ڪونهي. پاڻ کٽ تي ويٺا وري اٿيا. پاڻ فرمايو ته نه سيد آهي. سبحان الله نعرہ تڪبير نعرہ رسالت. پاڻ فرمايو ته سيد آهي يا ته توهان ڳولي اچو يا مان کي ڇڏيو ته مان وڃي ڳوليان. سبحان الله. دعوتي فقير ائين چريا مست بڻجي ويا. هو جيڪو جاٿي جلسو هيو پوء هاڻي والله الله سائين ٿو ڄاڻي ته اهي ليمن جا وڻ ها يا زيتون ها. يا ڪي انب ها، پر هيو اهو اهڙو باغ. وڃن ڳولي ته ڏسن ته هڪڙو ليمي جو وڻ آ يا انب جو آ، انهيء جي هيٺون هڪڙو ماڻهو سمهيو پيو آ. فقيرن وڃي ڳولي لڌس، اٿاريو، چي تون ڪير آن؟ چي مان سيد آهيان. سائين الله جو نالو ٿي اٿي مٿي. هت ڇو سمهيو آن؟ چيائين بس جلسو پورو ٿيو، مان چيو ته هاڻي باقي ڪلاڪ ٻه ڪلاڪ آ، بس هتي ئي سمهي ٿو پوان، پوء صبح جو هليو ويندس. چيائين نه هيڏي اٿي آ. سيد کي وٺي پڪڙي آيا سائينء جي اندر ڪمري ۾. چيائين سائين هي سيد آ، ڪاٿان وٺي آيوس؟ چيائين هن انب جي وڻ جي هيٺان سمهيو پيو هو، هيڏي باغ ۾. اسان چئني طرفن ڏي فقير ڀڄاياسين. سبحان الله. پوء پاڻ فرمايوس ته سائين توهان مان سان ڇو نه مليو؟ سبحان الله. توهان مون سان ڇو نه مليو؟ چيائين ته بس آيو هوس زيارت ڪيم توهان جو واعظ ٻڌم پوء سمهي پيس وڃي هيڏي. مان چيو هاڻي فقيرن کي ڪهڙي چوان ته تڪليف ته مان کي بسترا ڏيو کٽون ڏيو. مان چيو ڪلاڪ ٻه ڪلاڪ بس ويندو گذري پوء مان هليو ويندم سجهندڙو ٿيندو ته. پاڻ فرمايائونس هيڏي آء منهنجي بستري تي ويهه. ٻن فقيرن جي ڊيوٽي لڳايائون ته سيد جي هتي توهان کي خدمت ڪرڻي آ. سائينء جا فقير پيرن تي ڪريا پيا آهن، سائين اسان لک بسترا ٿا ڏيون سيد کي، توهان هتي آرام ڪيو، هيڏو ڀرسان هڪ ڪمرو آ، ٻيا مهمان ڪڍون ٿا، سيد کي سکيو ٿا رکون. پاڻ فرمايو ته نه، منهنجو بسترو اوڏانهن ٺاهيو، سيد هن بستري تي سمهندو. فيضان اولياء، فيضان اولياء، فيضان اولياء. اڄ ڪو ڪري ته ڏيکاري ائين. مان تنقيد ڪنهن جي مٿئون نٿو ڪيان، لا اله الا الله محمد رسول الله اها قسم تي ڳالهه آ، پر اهو جيڪو بزرگ هوندو انهيء ۾ پنهنجي توهين سمجهندو. مگر قربان وڃان منهنجا سردار مشورن وارا سائين تنهنجي ادب تي. پاڻ نالو وري جاٿي لکيو پيو اٿس اکين وارو هجي ڪنهن دفتر ۾ ڏسي وڃي ته اهو اعلان ڪندا ها هلي اچو مٿي سيد عالم حافظ مٿي اسٽيج تي اچو. امير هوندا ها نواب هوندا پاڻ انهن کي سڏ نه ڪرائيندا ها. الله ڪندو ته توهان جو اهو فيض جاري ۽ ساري قيامت تائين ٿيندو هلندو. اهي دڪان بند ٿيڻ وارا ناهن پر ماڻهو اڄ نظر ٿا.